واجہ ءِ پجار محتاج نہ کہ سماجی و سیاسی کارانی توکا ہواریں، گوں وت رائٹرے ہم استیں۔ پدا تاریخ نویسی ءِ شوق و حب استیں، کتابے ہم دیما آگا انت۔ و ما واجہ عبدالستار صاحب ءَ گیشیں جست پرس کنیں۔ چردرم دگہ یک زالبولے کہ آ ہم سماجی، سیاسی، ایجوکیشن ءِ حوالہ یا بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ شتہ و اود ءِ سماجی کارانی توکا بہر زرتہ و مختلفیں ایوارڈ ہم رستہ، روبینہ شاہ گوں ما ساڑی۔ وش اتکے روبینہ شاہ، طبیعت جوڑیں، خیر وشی۔ شرفداراں، ہمے وڑا زالبولانی دیمروی ءِ گپ بی تو روبینہ شاہ ہم یک مثالے کہ بلوچستان ءِ یک بلوچ فیمیلے دیما آہگ، سماجی کار کنگ و سیاسی حوالہ ہم ہوار بوگ و انسانی حقانی حوالہ۔ تو مقصد اش کہ اے یک لہتیں مثالاں، دروراں کہ ایدگہ جنکانی واسطہ کہ آ دیما بیاہاں و بکنزاں، پرچہ کہ سماجی، معاشری یا بلوچستان ترقی واسطہ جنین مردین دوئینانی لوٹ و گزریں کہ آ کار بکنن۔ شرفداراں، مروچی موضوع خاص کر بلوچستان ءِ غریبی، نیزگاری ہر نیمگا استیں، حالانکہ قدرت ءِ نیمگا سیر و ازگاریں، بلے مہلوک وار و بزگاریں، وہدے گژنہ ہم محتاجی ایں، ایجوکیشن ءِ کمی ایں، صحت ءِ کمی ایں، تو ہر نیمگا ایں۔ تو اے بابت ءَ مجلس کنیں، ہمے وڑا زالبول ءِ دیمروی بابت ءَ ہم مجلس کنیں۔ بندات ءَ واجہ ستار صاحب تئی نیمگا رویں۔ بلوچستان ءِ حوالہ بچارے سیر و ازگاریں صوبے، قدرت ءَ ہر نیمگا داتا، زر، سمندر، ریک و دیک بچارے، معدنیات ءَ بچارے، سنگ مرمر، دنیا ءِ وسائل ءِ باوجود، بلے انگہ بلوچستان ءِ زالبول بباں یا ورنا بباں، پریشان آں، تکلیف ءِ تہا۔ تو اے بابت ءَ چیزے گوشے؟ جی۔ سر، منتوار شمئے پروگرام ءِ۔ سر، من اے بارہ ہمے گوشاں کہ اگر تو یک مال و مڈی یے گوں مردم ہرچی کہ باز بی، جی۔ اگر آیا یوٹیلائز نہ کن، ہاں۔ گڑا آئی ءِ ہما فائدگ کہ ہستاں، آ مردم ءَ نہ رساں۔ ہما معاشرہ، ہما سماج، ہما راج آرا کہ ہست۔ اب بلوچستان ءَ بے شک تو ڈگار ءِ چیرا سک مزنیں بلائیں خزانگ ہستاں۔ جی۔ حتیٰ کہ ڈگار چکا اگر میں تو وتی ما بحیرہ بلوچ ءِ سمندر ءَ تو ہما وت بلائیں جی۔ ذرائع کہ ہمائی ءَ کہ تو صحیح طریقہ کارمرز کنے پہ وتی راج ءِ فائدہ واسطہ تو مخلوق ءَ اے غریبی، اے بے روزگاری، اے بزگی کہ جی۔ آ وت کٹی، مگر بدقسمتی ہمیش کہ روز اول اچ ہاں۔ ادا یک اے وڑیں چو اے نیات کہ پولیٹیکل سسٹم کم مضبوط نہ بیت جی۔ کہ اگہ ہست مطلب چی کنت۔ ہاں۔ اے مخلوق ءِ درستیں فائدگاں یا ہمے مطلب جہد ءَ کہ مخلوق ءَ پر درکار انت یا ہمے قوم ءِ واسطہ یک سسٹم ایڈل نیات کہ گورنمنٹ ءِ نقدی نیات کہ آ یک انصاف ءِ تہا ہمے مال و مڈی کہ ہستن، معدنیات کہ ہستن یا ہمے خزانہ کہ ہستن، آن اے مخلوق ءِ واسطہ کارمرز بکنت اور ایشان دیما بیاریت و اشان مخلوق ءِ ہما کہ ضرورت انت ایجوکیشن ءِ اور ترقی و خوشحالی ءِ واسطہ، آ قوم ءِ دیمروی ءِ واسطہ آہانی دن استعمال کنگ نہ بیت۔ اور اے باروا مئے مخلوق ءِ، مئے قوم ءِ ہما کہ پولیٹیکل ونگز کہ ہستن نا، ہاں۔ ریسپانسیبل انت اور ہما پارٹی یا معاشرہ ہر کسی کہ لیڈ کنگ ءَ جی۔ اسٹیٹ ءَ را آ ایشانی ذمہ دار انت، مگر دنی وقتی ذمہ داری ءَ را ادا کنگ نہ بیت۔ تو ہنچو ایریں خزانگانی ہچیں فائدگی نہ انت، مخلوق ہما گژنگ ءَ مرگ ءَ انت، ہما کہ ہستن ءَ مرگ ءَ انت، ہما بے روزگاری ءَ مرگ ءَ انت۔ تو ایشاں را یک گورنمنٹ ءِ ہنچنیں ضرورت انت اور گورنمنٹ توجہ نہ دیگ۔ باز جوان۔ جی شرفداراں، لازم واجہ عبدالستار صاحب ءِ گپ اہم ہے کہ چیزا تو کارمرز کنے تو لازم آئی ءِ فائدہ رساں، لازم معدنیات وتی جاگہ ہستاں۔ و اگاں کارمرز باں، پدا ہمود مہلوک ءِ سرا باں، ہما میتگ ءِ سرا باں، علاقہ ءِ سرا باں، ہما ترقی ءِ سرا باں، تو اے المی انت۔ بلے اے وڑ بوگا نہ انت، مہلوک ءِ نیزگاری، غریبی، بزگی، ناوانندگی، درتہ پچی، تو ہر نیمگا وتی نیمگا گندگ بی۔ تو ایشی ءِ بابت ءَ لازم ہنچیں ہستیں کہ سرکار ءِ مستریں ذمہ داری انت، ہما لیڈر و سروک ءِ ذمہ داری انت کہ آ ادءِ وسائل ءَ ادءِ مہلوک ءِ سرا کارمرز بکن۔ جی واجہ، بانک روبینہ شاہ، تو مدام بلوچستان ءَ تر و تاب کتا، ایجوکیشن ءِ حوالہ ہم کار کتا، سماجی کار دیستا۔ تو اے درائیں بزگی ءَ چہ وڑ گندے؟ پدا یک نیمگے بلوچستان سیریں، قدرت ءِ نیمگا اللہ تعالیٰ بخشتا، دومی نیمگا پدا ہم بزگی گوں تو اے حوالہ۔ بے شک لانگو صاحب، ماشاءاللہ، باز زبردست گپ جی۔ جتے۔ شمئے کویسچن باز زبردست اے حوالہ بوت کنت کہ ما وت چہ ڈسٹرکٹ چاغی منی تعلق ایں۔ جی۔ ریکوڈک ایں، سائندک ایں، سائندک تقریباً شہ 20 سال ءَ گیشتر ایں جی۔ کہ علاقہ ءِ تہ ایگزسٹ کنت اور کار بیگ ایں۔ اور ریکوڈک ءِ نون یک معاہدہ بوتا انٹرنیشنل ایں، ہمے گوں کمپنی ءَ گوں ریکوڈک والان گورنمنٹ ءِ جی۔ بلوچستان ءِ اور فیڈرل ءِ۔ جی۔ لیکن بدقسمتی ایش ایں کہ مئے کہ ہر چنکس کہ ہمے وسائل ایں، نوں ما لوکل مردم آں، ہما لینڈ اونر آں، مطلب ہما علاقہ مردم آں۔ جی۔ بجائے شا علاقہ مردم آں، بجائے شا لوکل مردم آں، ایشانی ایگریمنٹ چیزے بی چہ برزی سطح بی۔ جی۔ کسے اگہ ایم این اے ہیں یا ایکس ایم این اے یا ایکس یک چیزے سرا بوتے یا سینیٹر بوتا، جی۔ چیزے بوتا، گوں ما آوان وتی گپ شپ کننت، یعنی یک جاگہ نندنت ایگریمنٹ کننت۔ اے سوچ کہ علاقائی سطح ءِ سرا۔ ہاں۔ شموچن دیما لوکل مردمانی انوالومنٹ انت، ذرا لینڈ اونر انوالومنٹ انت، اور مخلوق کہ ہما علاقہ ءِ کہ غریب انت، در بدر پورا ہمے ڈسٹرکٹ چاغی مزن بلائیں ڈسٹرکٹ ہے، جی۔ اسکیٹرڈ پاپولیشن ہے، اور آئی تا دنیا ءِ منرلز است انت، مطلب کاپر انت، آئرن اور انت، گولڈ انت، ڈفرنٹ انت آئی تا، سنگ مرمر ہیں، مطلب انچیں تمام منرلز اودا موجود ہیں۔ جی۔ مئے بدقسمتی ایش ہیں کہ مئے گورنمنٹ بلوچستان ہیں یا ما پاکستان نیمگا اگاں ما وت وتی علاقہ ءِ واسطہ سوچ جنن، جی۔ بجائے نیشنل یا انٹرنیشنل کمپنی کہ اسنا ما معاہدہ کنگان، وتی مالا، وتی زرا کہ اسنا ما درے مردمان دیگان، جی۔ وت پچے وہ ایک پروسیسنگ پلانٹ وتی علاقہ ما جنن۔ جی۔ چو سائندہ کے وڑیں چو کہ چنکس سال کار کنگ ءَ انت، ہاں۔ سور برگ ءَ انت، کاپر برگ ءَ انت، آئرن برگ ءَ انت، لیکن مئے لوکل مردم چہ فائدہ رستا؟ جی۔ ہما 20,000 روپی تنخواہ یک عام بچک اور آدگہ بچک، آدگہ مخلوق بے روزگار گردگ ءَ انت۔ یعنی یک سجیشن پہ گورنمنٹ ءَ ہستے، مطلب پہ حکومت بلوچستان واسطہ ہستے کہ شما لوکل مردمن انوالو کنت، ہاں۔ اونرن انوالو کنت۔ ہاں۔ دومی ایش کہ اگر ایگریمنٹ شما کنت، تو اوتی پاکستان کمپنی وت بلائیں ادا بنائینت، ایک پروسیسنگ پلانٹ بلائیں سطح ءِ سرا، جی۔ پروسیسنگ پلانٹ شما جنت۔ پروسیسنگ پلانٹ کہ تو شما جت کہ بجائے ادا کہ اسنا تا شدا چائنا دیما دے، چائنا ڈنا بارت یا شدا ریکوڈک کمپنی والا دے، ریکوڈک کمپنی والا کراچی با، اودا با، چنکہ شما اشتا نقصان ہے۔ یعنی نوں کہ اسنا میں چائنی زبان تک سائندہ کہ شما چے وسل کنی تا چائنی زبان لکھی اور تی لکھ پڑھ کنت کہ کس اردو نہ زانت یا انگریزی، آئی چائنی زبان ءَ وانگ کس نہ زانت۔ جی۔ یعنی اگر ما پروسیسنگ پلانٹ ءَ جنن، لوکل مردم انوالو کن، وتی ملک ءِ ہما منرلز ہم پچے دنیا ءَ دین ما۔ جی۔ پچے چائنا آباد بیگ ءَ، پچے درے ملک آباد بیگ ءَ، ما بلوچستان بھی آباد بوتا کن۔ یک وقت یک انچین آت کن کہ اگر ما سنسیئرٹی تا اگر ما کار کنن، سچائی بنے اگر ما کار کنن، سچائی ایش انت کہ وتی مردمن انوالو کنن۔ ہر چنکا مئے مردم کہ شما پدا جنت، حالات ہمانکا خراب بی۔ جی۔ مخلوق ءَ روزگار دیت، ہاں۔ لوکل مردمن۔ ہمیدا پلانٹ جنت، ہمیدا پرسنٹیج کشت، ہمیدا کلیئر کن، صاف کن تمام منرلز ان، چاہے گولڈ ہیں، چاہے آئرن اور ہیں، چاہے کاپر ہیں، چاہے ہائی پرسنٹیج یا کم ہیں، چاہے کم ہیں۔ تو ہمیدا اگر شما کشی تو ہمیدا کمپنی بے تو درے مردم الٹا ادا کایاں کار کناں۔ ما پچے وتی ملک ءِ تمام منرلز ان دگہ مردمان دیانا۔ باز جوان۔ سوائے بلوچستان ءِ نا پورا، مطلب بلوچستان ءِ نا پورا پاکستان ءِ مردم روزگار رس کرت کنت ادا۔ باز جوان۔ غریبی شدہ ختم بوتا کنت۔ ہاں، شما دومی گپ جتیت ایجوکیشن ءِ حوالہ۔ ہاں۔ ایجوکیشن ہما علاقہ ءِ تا کہ اگہ زالبولے بھی چاہے مردینے بھی اگہ علاقہ ءِ تا ایجوکیشن ہما سطح ءِ سرا آت کنت کہ اگہ مردمن وسائل بھی۔ ہاں۔ مئے مردم گشنگا مرگان۔ ہاں۔ نان نے۔ ہاں، نو تعلیم ایجوکیٹڈ ہم بجا کستن روزگار، مطلب جاب اپرچونیٹیز نہ ہونے کے برابر۔ جی۔ ہچ نیست مطلب۔ ہاں۔ بچک وانگان لیکن مایوسی زیادہ بیگ ءَ۔ دیما کہ اسنا روزگار ءِ ہچ مواقع نہیں۔ اگر روزگار کایاں تو باز کم کایاں، تئی کوٹا باز کم بھی، چاہے معذور ہیں، چاہے زالبول ہیں، چاہے مردین ہیں، باز کم۔ اور آبی ہما ہمیں کہ یک نظام ہے، اس سے ہما نظام ہے کہ اسنا نظام ءِ توکا تبدیلی آتی ضرورت ہے۔ مطلب ایسا باز ٹائم لگی اور صحیح مردم دیما آت کرتا۔ باز جوان، باز جوان۔ لازم اے درد آں کہ بلوچستان ءِ حوالہ، ہر حوالہ است، سماجی حوالہ، ایجوکیشن ءِ حوالہ، تو لازم اے درداں پورا کنگ ءِ واسطہ واکدار یا ما کہ آہانی دستا اختیار ہیں یا ما ادارہ ہیں توکا است، ہمانی ذمہ واری است۔ شرپداراں، چونکہ ریڈیو پاکستان ءِ وتی یک خوبصورتی ہزانگے، میوزک ءِ حوالہ، ساز زیمل ءِ حوالہ، ولی محمد ءِ یک خوبصورتیں سوتے مئے پروڈیوسر کلیم اللہ بلوچ ءَ تیار کتا، کپوت کوکو مکن۔ بیا شرپداراں اے سوتا گوشداریں ءُ پدا مجلس ءَ دیما بریں۔